زکاة الفطر کدی شروع بی، کدی آیا واجب بی مئے سرا؟ اگر رمضان ءِ روچ 29 روچاں، 29می روچ انچو ایر رو، مغربا چہ بعد زکاة الفطر واجب ایں مئے سرا۔ اگر رمضان ءِ روچ 30 روچگاں، 30 روچ بوتاں، گڑا 30می روچ انچو ایر شت، نوں زکاة الفطر واجب ایں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کسا عید نمازا چہ پیسر دا، آ زکاة الفطر قبول بی۔ ہر کسا عید نمازا چہ رند دا، گڑا آ بسمجھی من صدقہ داتا، آ زکاة الفطر جاگہ قبول نبی۔ مردم بایدیں عید نماز روگا چہ پیسر زکاة الفطر ادا بکن، عید نمازا چہ بعد زکاة الفطر ادا کنگ جائز نہیں۔ اور مئے ملکاں بازیں جاگہاں رمضان 10، 15 دیم زکاة الفطر، بلوچی گوشنتے انچو میگا مشہور سرسا، سرسایانی دیگا شروع آں رمضان 15 چہ بعد۔ مردم کوشش بکن، اشی بہترین ٹیم یعنی رمضان آخری روچ ایر روگا چہ بعد تانکہ عید نمازا چہ پیسر بہترین ٹیم بھی ہمشی، مردم ہمیش ٹیم با ادائی بکن۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کنگے توفیقا بداں۔